آيت آهي ۽ اسين ان جڳهه تي موجود آهيون جنهن کي سنڌ جو تاريخي ۽ ڇا چئجي ته آرٽ جو جيڪو آهي سو نمونو چيو وڃي ٿو. هتي ڄام نظام الدين جو مقبري تي اسان سڀئي گڏ ٿيا آهيون ۽ ڄام نظام الدين اهو حاڪم هو جنهن کي سنڌ جو سچو حاڪم جيڪو آهي سڏيو وڃي ٿو. اڄ به ان کي اسين ياد ڪيون ٿا، ان جي حضور ۾ اسان حاضري ڏني آهي ۽ اسان جي سڀئي شاعر دوست جيڪي آهن سو هتي موجود آهن. ٺٽي جا سهڻا شاعر اسان وٽ موجود آهن ۽ ننگر ادبي گهر جي پاران آئون اوهان سڀني کي ڀليڪار چوان ٿو. شروعات ڪيون ٿا الله پاڪ جي خوبصورت نالي سان جيڪو ٿي چڪو آهي. اسان جي سائين بشارت صاحب تلاوت ڪلام پاڪ سان آغاز ڪري چڪو آهي. آئون گذارش گذار آهيان ٺٽي جي انتهائي سريلي آواز جي مالڪ دوست جيڪو ڪلاڪار به آهي ۽ يقينن سندس آواز ۾ اها خوبصورتي آهي جيڪا اسان جي اڄوڪي شام کي رنگين بڻائي سگهي ٿي. اوهان سڀني جي ڀرپور آجيان ۾ انور آرزو وائي پيش ڪندو. اسين ادا محبوب بروهي صاحب کي به welcome ڪيون ٿا ڪاوش ڪي ٽي اين سٿ جي صحافي ۽ نامور صحافي. ملڪ مٿي رات به مينهڙا وٺا رات به مينهڙا وٺا مارو مال ڪاهي اچي مارو مال ڪاهي اچي ڪکن تي ٿيا ڪٺا رات به مينهڙا وٺا رات به مينهڙا وٺا آئون اڪنڊي آهيان سهسين سور سٺا رات به مينهڙا وٺا اديون شاهه لطيف چوي ستي لوڪ لطيف چوي خواب ۾ ڏوٿي ڏٺا رات به مينهڙا وٺا رات به مينهڙا وٺا کوڻين کيل ڪيا وانجهارن جي ملڪ مٿي رات به مينهڙا وٺا. سائين وچوڙا پيا وڌن ان جي ڪري وچوڙ ٿورو هيئن ٿي وڃي سائين کي صحيح جڳهه ملي ويندي. سائين خوش آهيو. ايوب جي آهي مرضي بابا خوش آهيو ٺيڪ آهيو سڀ خير ٻيو رڪارڊنگون ڪري سائين خوش آهيو ٺيڪ آهيو سائين هٿ ڏيو سائين سائين خوش آهيو سڀ خير. اچو اچو هن پاسي ٿورو آواري دعوت سان سائين اڳيان ٿيو اڳيان سائين ڊبل رو ٺاهي محبوب ڊبل محبوب سائين محبوب سڃاڻ محبوب کي سڄي سنڌ سڃاڻي ٿي ۽ محبوب اسان جو محبوب محبوب اهڙو آهي. جي جي محبوب اهڙو آهي. آئون هڪ ڀيرو ٻيهر ننگر ادبي گهر جي پاران هن مڪلي جي تاريخي ماڳ تي ڪهي آيل اسان جي سمورن دوستن، شاعرن، ادب سان سلهاڙيل سڀني دوستن کي ۽ باشعور دوستن کي ڀليڪار چئون ٿا، ڇاڪاڻ ته هي مشاعرو پنهنجي نوعيت جو هڪ منفرد مشاعرو آهي، جنهن ۾ اسان مڪلي جي ۽ ٺٽي جي مشهور ۽ پرهيزگار حاڪم ڄام ۽ سچي حاڪم ڄام نظام الدين جي مقبري تي اسان موجود آهيون ۽ هي مشاعرو اسان 2000 سال جي آخري پلن ۾ ڪري رهيا آهيون ته جيئن اسان سال 2000 کي شاعري جي خوبصورت ڀيٽا ڏئي ان کي الوداع ڪيون. اسين سمورن دوستن جا شڪر گذار آهيون. آئون مشاعري جو آغاز ڪيان ٿو. خاص طور تي جيئن رسم هوندي آهي ته ڪمپيئر پنهنجي شاعري سان مشاعري جو آغاز ڪندو آهي ته اجازت اوهان جي اجازت سان سائين محبوب سائين. وري سال ڪئي آ. وري سال ڪئي آ. وري سال ڪئي آ مٺا موڪلاڻي. وري سال ڪئي آ مٺا موڪلاڻي. رڳو انگ ڦيرو اڃا جند اڃاڻي. وري سال ڪئي آ مٺا موڪلاڻي. رڳو انگ ڦيرو اڃا جند اڃاڻي. شرافت اسان جي جن سيڙهي بڻائي. شرافت اسان جي جن سيڙهي بڻائي. نه آڱر اڃا اسان تن تي تاڻي. نه آڱر اڃا اسان تن تي تاڻي. رڳو انگ ڦيرو اڃا جند اڃاڻي. ويا وقت واريء ۾ پرين ڪي اڏامي. ويا وقت واريء ۾ پرين ڪي اڏامي. ساري جند تن کي ساري جند تن کي سڄي ٿي آ ساڻي. ساري جند تن کي سڄي ٿي آ ساڻي. رڳو انگ ڦيرو اڃا جند اڃا. مهرباني سائين مهرباني. نه جيون اڃا تنهن کي جابر ڏين ٿا. نه جيون اڃا تن کي جابر ڏين ٿا. سڪو آهي سنڌو سڄو سال پاڻي. نه جيون اڃا تنهن کي جابر ڏين ٿا. سڪو آهي سنڌو سڄو سال پاڻي. رڳو انگ ڦيرو اڃا جند اڃاڻي. آخري مصرع آهي، اميدون ڪيڏيون هو کڻي نور آيو. اميدون کڻي هو ڪيڏو اميدون ڪيڏيون هو کڻي نور آيو. اميدون ڪيڏيون هو کڻي نور آيو. مهراڻي صاحب توهان جي توجه چاهينداسين ٿورو. واه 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 سائين. واه سائين واه واه سائين شاعر کي اميدون کڻي هو جي جي. ڪيڏيون اميدون ڪيڏيون هو کڻي نور آيو. ڇو ته آخري بند آهي تنهن کي شاعر چاهيندو آهي ته مون کي توجه ملي. اميدون ڪيڏيون هو کڻي نور آيو. ڇڏي حسرتن جي وڃي پيو ڪهاڻي. اميدون ڪيڏيون هو کڻي نور آيو. ڇڏي حسرتن جي وڃي پيو ڪهاڻي. مقرر مقرر سائين. اميدون ڪيڏيون هو کڻي نور آيو. ڇو ته سال شروع ٿيو ته اسان کي اميدون هونديون آهن. اميدون ڪيڏيون هو کڻي نور آيو. ڇڏي حسرتن جي وڃي پيو ڪهاڻي. وري سال ڪئي آ مٺا موڪلاڻي. رڳو انگ ڦيرو اڃا جند اڃا. تمام گهڻي مهرباني سائين. هاڻي آئون گذارش گذار رهيا آهيان نئين ٽهي جي نوجوان شاعر سنڌي ادبي سنگت جي دوست فقير اڪرم کي ته پاڻ اچن ۽ پنهنجي شاعري پيش ڪن. اتي ڀلا اتي اتي بيهه رهن بس. فوٽو هتان کان ڦري ڪڍو بيڪ گرائونڊ اچي وڃي. سائين جو نالو ڪم جو؟ ڊاڪٽر گل حسن ملاح. نور سائين پورو توهان جو نالو ڪاسٽ؟ نور محمد سرائي. نور محمد نور سرائي. نور محمد نور سائين. سائين هڪڙي پني جي تار آ. توجه طلبه. جي جي مهرباني سائين. شهر خاموشان ۾ خاموش ناهيون. شهر خاموشان ۾ خاموش ناهيون. مڪليء جي عظمت جا مينار آهيون. شهر خاموشان ۾ خاموش ناهيون. مڪليء جي عظمت جا مينار آهيون. اسان جي خاموشيء کي ماٺ نه سمجهو. اسان جي خاموشيء کي ماٺ نه سمجهو، صبر امن محبت جا پرچار آهيون. شهر خاموشان ۾ خاموش ناهيون. علم جا اڃايل ادب لاء آتا. علم جا اڃايل ادب لاء آتا. وکر اهو هي ٿا هر هر وهايون. شهر خاموشان ۾ خاموش آهيون. هت ڪينجهر جا قصا ۽ نوريء ادائون. هت ڪينجهر جا قصا ۽ نوريء ادائون. ولي ڪاملن کي ٿا رهبر بنايون. شهر خاموشان ۾ خاموش ناهيون. علي شير ڪانهي ۽ حسام هت آ. علي شير ڪانهي ۽ حسام هت آ. مخدومن جي سوچن جا پوئوار آهيون. علي شير ڪانهي ۽ حسام هت آ. مخدومن جي سوچن جا پوئوار آهيون. شهر خاموشان ۾ خاموش ناهيون. ڀٽائي قلندر شاهه عنايت به آيا. ڀٽائي قلندر شاهه عنايت به آيا. مائيء شنگهه ڀوانيء جا ديرا وسايون. شهر خاموشان ۾ خاموش ناهيون. ڄام نظام ۽ دولهه جي در جا. ڄام نظام ۽ دولهه جي در جا. خادم فقير ٿا تن جا سڏايون. شهر خاموشان ۾ خاموش ناهيون. مڪليء جي عظمت جا مينار آهيون. واهه فقير اڪرم صاحب واهه. سائين ٺيڪ آهي سائين فقير اڪرم صاحب جي خوبصورت شاعري ۽ مڪلي جو خوبصورت منظر ۽ اوهان سڀني جو ساٿ. آئون هاڻي مشاعري ۾ آئون گذارش گذار آهيان اسان جي نوجوان شاعر وفا صلاح الدين گروهي صاحب کي ته پاڻ پنهنجو شعر پيش ڪن. وفا صلاح الدين گروهي صاحب وفا صاحب ها هتي بيهه هتي هتي بلڪل بلڪل. سج جو خيال به رکندا هلو. هڪ هڪڙي پني جي ڪار. ڊسمبر ايندو ويندو ڏسڻ ۾ هو نه ايندو وري. ڊسمبر ايندو ويندو ڏسڻ ۾ هو نه ايندو وري. سرد هوائن ۾ مگر ڏڪڻ لاء هو نه ايندو وري. ڊسمبر ايندو ويندو ڏسڻ ۾ هو نه ايندو وري. سرد هوائن ۾ مگر ڏڪڻ لاء هو نه ايندو وري. محفلن ۾ سڄڻن جون کل ڀوڳ مذاق مستيون هونديون. محفلن ۾ سڄڻن جون کل ڀوڳ مذاق مستيون هونديون. انهن ميڙاڪن جي هجومن ۾ مرڪڻ لاء هو نه ايندو وري. انهن ميڙاڪن جي هجومن ۾ مرڪڻ لاء هو نه ايندو وري. جواني پنهنجي منزلن کي جواني پنهنجي منزلن کي انهيء رفتار سان طئه ڪندو پيو اچي. حياتي کٽي پوي ٿو، پر رستن تي سلام ڪرڻ لاء هو نه ايندو وري. حياتي کٽي پوي ٿو، پر رستن تي سلام ڪرڻ لاء هو نه ايندو وري. ڪي ايندا، ڪي ويندا، دنيا ۾ هر ڪنهن لاء دستور ساڳيو آ. ڪي ايندا، ڪي ويندا، دنيا ۾ هر ڪنهن لاء دستور ساڳيو آ. رب جي رضا اها ئي آ جو موڪلڻ لاء هو نه ايندو وري. رب جي رضا اها آهي جو موڪلڻ جي لاء هو نه ايندو وري. هر ڪو هتي زندگي ڏکيو سکيو گذارڻ لاء جتن ڪندو آ. هر ڪو هتي زندگي ڏکيو سکيو گذارڻ لاء جتن ڪندو آ. پر ڏکن سکن خوشين ۾ شامل ٿيڻ لاء هو نه ايندو وري. پر ڏکن سکن ۽ خوشين ۾ شامل ٿيڻ لاء هو نه ايندو وري. صلاح الدين وفا سرد راتين ۾ ياد ڪري لڙڪ لاڻيندو پيو. صلاح الدين وفا سرد راتين ۾ ياد ڪري لڙڪ لاڻيندو پيو. اکين مان وهندڙ لڙڪن کي اگهڻ لاء هو نه ايندو وري. اکين مان وهندڙ لڙڪن کي اگهڻ لاء هو نه ايندو وري. ڊسمبر ايندو ويندو ڏسڻ ۾ هو نه ايندو وري. سرد هوائن ۾ مگر ڏڪڻ لاء هو نه ايندو وري. واه واه واه. بابا صلاح الدين بروهي صاحب تمام گهڻيون تاڙيون ماشاءالله نوجوان شاعر مهرباني سائين توهان جي اسين اسان جي هن مشاعري جي محفل ۾ جيڪا سال 2018 جي آخري پلن ۾ منعقد ڪئي پئي وڃي ته جيئن هن سال کي خوب سهڻي نموني سان الوداع ڪجي ان ۾ سائين شبير ڀٽي صاحب ۽ انهن جي دوست کي اسين ڀليڪار چئون ٿا اسان جي هن محفل ۾ هاڻي گذارش گذار آهيون اسان جي ٻئي شاعر عنايت درس صاحب کي ته پاڻ اچن ۽ پنهنجي شاعري پيش ڪن. سائين عنايت درس صاحب ۽ گذارش سڀني کان ٿورو مختصر ڪري پڙهن ته جيئن اسان سج جي ڪرڻن کان باقاعدي اسان فائدو وٺي سگهون. عنايت درس صاحب. صحيح. ڪوڪا ڪولا انگريزياڻيون عورتون. ڪوڪا ڪولا انگريزياڻيون عورتون. ڪوڪا ڪولا انگريزياڻيون عورتون فارسيء ۾ ٿيون محبت جون. بس خير آ. ها ٻڌاء ٻڌاء ٺيڪ آ ٺيڪ آ. نئين سال جي حوالي سان نظم لکيل آ ته گلابي وفائن جا واڙا مري ويا، عذابن ۾ مرڪن جا تاڙا مري ويا، خمارن جي خوشبو خزان وئي لتاڙي، نگاهن جا احساس ڳاڙها مري ويا، اکين مان اميدون اڏاري وڃي پيو، نوان سال مون کي روئاري وڃي. نوان سال مون کي روئاري وڃي. واه. وڇوڙن جي نانگن ڏنگيو پيار آهي، ٽياسن تي ابتو ٽنگيو پيار آهي. زنجيرون کڻي زلزلن جي عقابن انڌيرن جي رڻ ۾ ونگيو پيار آهي ڪچا خواب ٻيٽن تي ٻاري وڃي پيو سڄڻ سال مون کي روئاري وڃي پيو نه ٿي آس پوري گلن کي چمڻ جي ڪهاڻي وڏي آ وفائن ٻڏڻ جي ستارن جي دل جو سهارو گهريم ٿي ڪڙي بي وسيء جو ڪنارو گهريم ٿي ڪنڊا ڀاڪرن ۾ سمهاري وڃي پيو سڄڻ سال مون کي روئاري اهو اسان جو نوجوان شاعر عنايت درس آهي ماشاءالله آئون سمجهان ٿو ته شاعر جي زندگي ۽ موت لاء داد وڏي اهميت رکي ٿو اسان جي شاعرن کي داد ڏياري ڏاڍي سهڻي شاعري ماشاءالله پيش ڪئي هاڻي گذارش گذار آهيان نوجوان شاعر ايوب درس صاحب کي ته پاڻ اچن ۽ پنهنجي شاعري جيڪڏهن پيش ڪرڻ چاهين ٿا. توهان ڪونه ٿا ٻڌائڻ چاهيو؟ اڇا ٺيڪ آهي سائين سائين صرف رڪارڊنگ آهي پر چڱو شاعر آهي چڱو شاعر آهي جي بلڪل هاڻي سائين بشارت الياس جوکيو صاحب کي گذارش آهي ته پنهنجي ڪاوش جيڪا به هو کڻي آيو آهي اسان جي سوکڙي هو پيش ڪري. اي انسان ايڏو تون نه اياڻو ٿي. اي انسان ايڏو تون نه اياڻو ٿي. سال سرڪي ويو ڪجهه ته سياڻو ٿي. انسان ايڏو ڪونه اياڻو. سائين وري رپيٽ ڪيو ڇو سائين ڀري ٿو ننڍڙو ڀريندو آهي. اي انسان ايڏو تون نه اياڻو ٿي. اي انسان ايڏو تون نه اياڻو ٿي. سال سرڪي ويو ڪجهه ته سياڻو ٿي. اي انسان ايڏو سال سرڪي ويو واه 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 سائين. وفا کان رهي پري پيو جفا جو. وفا کان رهي پري پيو جفا جوٽين. وفا کان رهي پري پيو جفا جوٽين. وتين پيو تون اڃا به ويڳاڻو ٿي. اي انسان ايڏو تون نه اياڻو ٿي. جا مفلس يتيم تي ڪئي ٺٺول هت. جا مفلس يتيم تي ڪئي ٺٺول هت. بڻجي سخت موٽندو سو پڇاڻو ٿي. اي انسان ايڏو تون نه اياڻو ٿي. هڪ محل لئي سڪندو رهندين. هڪ محل لئي سڪندو رهندين، جو در تي ايندئي برپا ڌڱاڻو ٿي، اي انسان ايڏو تون نه اياڻو ٿي. بشارت سالن جو تون پر بي خبر، بشارت سالن جو تون پر بي خبر، ڪرين ڪجا پيو ايڏو تون ته پراڻو ٿي، اي انسان ايڏو تون نه اياڻو ٿي. سال سرڪي ويو ڪجهه ته هاڻي سياڻو ٿي. هاڻي سائين بشار صاحب تمام زبردست ماشاءالله اچو ته اچو سائين بشارت الياس جوکيو صاحب ننگر ادبي گڏ جو ساٿي تمام خوبصورت ڪاوش پيش ڪئي ڪيو سال سرڪي اڃا سائين سٽ ڇا هئي تان ها ماشاءالله ماشاءالله هاڻي گذارش گذار آهيان اسان جي ننگر ادبي گڏ جي دوست ۽ تمام سريلي شاعر سنڌي ۽ اردو ٻنهي ٻولين ۾ سائين لکي ٿو سائين صفدر ٺٽوي صاحب جن کي ته پاڻ پنهنجي شاعري پيش ڪري جيڪي هئي نه هاڻي تازي نه آهي تازي اڃا دعوت ملي ڪٿي آ. ميسيج ميسيج لڳا ميسيج لڳا. خوشين ڀريو نئون سال هجي. خوشين ڀريو نئون سال هجي نه ڏک نه ئي ڪو ملال هجي. خوشين ڀريو نئون سال هجي نه ڏک نه ئي ڪو ملال هجي. خوشيون سڀني جون ٿين پوريون، نه ڪنهن جي چپن تي سوال هجي. نفرتن جا ٻوٽا سڀ سڙي پون، نفرتن جا ٻوٽا سڀ سڙي پون، هر هنڌ محبت جي ڌمال هجي. خوشين ڀريو نئون سال هجي. ٻه سٽون اردو جون. سال بدلتي رهي ڦر سال بدلي گا. سال بدلتي رهي ڦر سال بدلي گا مگر ميري ٺٺا ڪا نه حال بدلي گا. साल बदलते रहे फिर साल बदलेगा, मगर मेरे ठट्ठा का ना हाल बदलेगा। करप्शन अरूज पर सहूलतों का फुकदान, करप्शन अरूज पर सहूलतों का फुकदान, आवाम बेचारी का ना सवाल बदलेगा, मगर मेरे ठट्ठा का ना हाल बदलेगा। मगर मेरे ठट्ठा का ना हाल बदलेगा। साईं सफदर शकील साहब सिंधी उर्दू में पंहिंजो शेर पेश कयो। हाणे आउं गुज़ारिश गुज़ार आहियां अञा कुझु शाइर रही त साईं रमज़ान से महबूब खां सवाइ को रही त कोन विया। साईं जिन आहिनि जेके तारुफ़ न हुजे त महिरबानी करे नालो लिखाए छॾे, जेकॾहिं रहिजी वियो आहे त उहो असांखे ॿुधाइनि। अच्छा ठीकु आहे, गुज़ारिश गुज़ार आहियां साईं रमज़ान मेमण साहब जिन खे माशाअल्लाह कोनाम शाइर आहिनि। मेमण मेमण वरी किथां जुर्बानी साईं हिकिड़ो चो सुठो आहे हिकिड़ो ॿ टे ग़ज़ल जो। असां नीह नातो निभाए सघूं था, वाह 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 वाह, असां नीह नातो निभाए सघूं था, भरम मोहबतनि जो बचाए सघूं था, असीं केई कींजर ऐं मंछर ते मेला नवां ऐं निराला मचाए सघूं था। ग़ज़ल जो बड़े सुठो आहे न त निगाह फैज़ जो आसीअ मथे एहसान थियणो आहे, निगाह फैज़ जो आसीअ मथे एहसान थियणो आहे, संदसि जलवनि सां कोई आदमी इंसान थियणो आहे। बहारूं मोकिलाईंदियूं वञनि थियूं छो गुलिस्तान खां, बहारूं मोकिलाईंदियूं वञनि थियूं छो गुलिस्तान खां, अञा गुलपोश मुंहिंजे आस जो गुलदान थियणो आहे। संदसि गटियनि जे अच वञ खां न मूंखे रोकिजो यारो, महबूब साईं, संदसि गटियनि जे अच वञ खां न मूंखे रोकिजो यारो, संदसि दर जो अञा हिन शख़्स खे दरबान थियणो आहे। अजीबनि ऐं क़रीबनि सां अञा थींदियूं मुलाक़ातियूं, अजीबनि ऐं क़रीबनि सां अञा थींदियूं मुलाक़ातियूं, रक़ीबनि रोसियान खे अञा हैरान थियणो आहे। आहे साईं त मतिलबु अचण आहे लॻो हर वक़्तु ख़्वाबनि ऐं ख़यालनि में, अचण आहे लॻो हर वक़्तु ख़्वाबनि ऐं ख़यालनि में, भायां थो रमज़ान खे क़ुर्बान थियणो आहे। सां कोई आदमी इंसान थियणो आहे। वाह वाह साईं रमज़ान साहब, असां बिल्कुलु क़ुर्बानी जी ईद जो इंतज़ार कंदासीं, रमज़ान खे क़ुर्बान थियणो। वाह साईं ज़बरदस्त। हाणे गुज़ारिश गुज़ार आहियां नंगर अदबी घर जे चेयरमैन साईं हमीद मेहरानी साहब जिन खे त पाण अचनि पंहिंजो शेर पेश कयूं। हिकिड़ो हिकिड़ो सभिनी खां पहिरीं तव्हां सभिनी दोस्तनि खे पंहिंजे घर आयूं सां भलीकार थो चवां। हिकु जेके बि दोस्त ठटे खां, वर खां, घोड़ाबाजी खां, बदीन खां बि जेके दोस्त पहुता आहिनि, तमामु सभिनी सॼणनि खे तमामु दिलि सां भलीकार ऐं शुक्रगुज़ार आहियूं। मीडिया जे हवाले सां जेके बि दोस्त आहिनि, ख़ुसूसी तौर ते शबीर भट्टी, महबूब बरोई ऐं जेके बि साथी आहिनि, सभिनी खे दिलि गहराईअ सां भलीकार। जीअं त मुशाइरो आहे अलविदाई साल 2018 जे हवाले सां, त कुझु सिटूं आहिनि, बसि हाणे बाक़ी कुझु पल ई वञी बचिया आहिनि, त इन हवाले सां 4 सिटूं आहिनि। पल आहिनि के हिन सदीअ जे साल 18 जा बचिया, पल आहिनि के हिन सदीअ जे साल 18 जा बचिया, यादि पिया सभई पवन अहसास मुंहिंजा जिन कखिया, यादि पिया सभई पवन अहसास मुंहिंजा जिन कखिया, महिराणवी माण्हू सितम वाक़िया समूरे जॻ संदा, महिराणवी माण्हू सितम वाक़िया समूरे जॻ संदा, सिंध खां सीरिया ताईं थे रत फुड़ा तन मां टिमिया, पल आहिनि के हिन सदीअ जे साल 18 जा बचिया। कुझु सिटूं आहिनि, मां कुझु बंद वक़्त जी नज़ाकत खे ॾिसी करे ऐं पेश थो कयां, जेके दुआया आहिनि। उन्वान आहे अमन जूं हवाऊं। वतन में अमन जूं घुलन शल हवाऊं, भिटाईअ जूं अघजन मौला सभ दुआऊं, भिटाईअ जूं अघजन मौला सभ दुआऊं, हुजे शाल आलम समूरो सुखियो ऐं, हुजे शाल आलम समूरो सुखियो ऐं, سدائين سڻون سڀ خوشيء جون صدائون، ڀٽائيء جون وگهجن مولا سڀ دعائون. سچائيء جو مرڪز هجي ديس منهنجو، سچائيء جو مرڪز هجي ديس منهنجو. نه موهي سگهن ڪنهن کي ڪوڙيون ادائون، ڀٽائيء جون وگهجن مولا سڀ دعائون. ۽ سکن جي ٿي گهرجي سڀن مرڪ منهن تي، سکن جي ٿي گهرجي سڀن مرڪ منهن تي، ٿين سارا رستا وفائون وفائون، ڀٽائيء جون وگهجن مولا سڀ دعائون. رهن کير کنڊ ٿي سڀئي ديس واسي، رهن کير کنڊ ٿي سڀئي ديس واسي، ڪري معاف مهراڻوي سڀ خطائون، ڀٽائيء جون وگهجن مولا سڀ دعائون. وطن ۾ امن جون گهلن شل هوائون، ڀٽائيء جون وگهجن مولا سڀ دعائون. سائين هن کان پوء هاڻي گذارش سائين اسان جي لاڙ جي تمام سريلي ها جيئن ته ٽائيم تمام تنگ هو الائين ڳالهين جي انائونسمينٽ به ڪانه ٿي ۽ اڄ جي صدارت محبوب درس پيو ڪري ۽ جيڪي به اسان جا سڄڻ دوست بدين جا آيل آهن محبوب بروهي شبير ڀٽي اسان جا مهمان آهن. هيئن صحيح آهي. الوداع محبوب وارا سال توکي الوداع. هاڻي اسان محبوب جو سال ڪري هن سال کي ملهايوسين توڻي جو اسان کي کوڙ سارا زخم به ڏنئي کوڙ ساريون خوشيون به ارپيائين. الوداع محبوب وارا سال توکي الوداع. الوداع محبوب وارا سال توکي الوداع. عاشقيء جي مرڪ جا احوال توکي الوداع. الوداع محبوب وارا سال توکي الوداع. هو به ويو ۽ تون به وين هاڻي جيئڻ ڏاڍو ڏکيو. هو به ويو ۽ تون به وين هاڻي جيئڻ ڏاڍو ڏکيو. ڀاڳ جا ڀيلي ڇڏيا تو ڀال توکي الوداع. ڀاڳ جا ڀيلي ڇڏيا تو ڀال توکي الوداع. عاشقيء جي مرڪ جا احوال توکي الوداع. الوداع محبوب وارا سال توکي الوداع. لاڙ لڙڪن سان لڏي ويو لڙڪ لاڙي ٿو لڇان. لاڙ لڙڪن سان لڏي ويو لڙڪ لاڙي ٿو لڇان. لاڙ لڙڪن سان لڏي ويو لڙڪ لاڙي ٿو لڇان. هاء کيڙي وين خوشين جا خيال توکي الوداع. هاء کيڙي وين خوشين جا خيال توکي الوداع. عاشقيء جي مرڪ جا احوال توکي الوداع. الوداع محبوب وارا سال توکي الوداع. دوست ايندڙ سال جي دل ساڻ ڪن پيا جيان. دوست ايندڙ سال جي دل ساڻ ڪن پيا جيان. مان ته ترسڻ لئه ڪيان پيو سوال توکي الوداع مان ته ترسڻ لئه ڪيان پيو سوال توکي الوداع عاشقيء جي مرڪ جا احوال توکي الوداع الوداع محبوب وارا سال توکي الوداع رمضان سائين هو به ويو ۽ هو حياتيء جي چميء جو هو جمالو درس هو هو حياتيء جي چميء جو هو جمالو درس هو هاڻ پڇندو ڪير مون کان حال توکي الوداع هاڻ پڇندو ڪير مون کان حال توکي الوداع عاشقيء جي مرڪ جا احوال توکي الوداع الوداع محبوب وارا سال توکي الوداع. سال توکي.